السلام علیکم دوستا، امیدم تمام شمو جور و خوش صحتمند باشین. دیگه دوستای گل، امیدم که از تمام اول خو موگم که بک‌گراند که استه فول ایگنور کن، فول زیاد خو ره کن، چرا که ای کمره استه که د منی ازو کمره ما خود مه میشنم. دیگه تید و پید استه، آدم تاک سینگل این میتره. دیگه خو امو تر که خبرین دوستا دیگه که پیشنه ویډیو ره هر کس تا بال توخ نکده خو بوره اور کنفرم توخ کنه. دیگه پیشنه ویډیو از مو که استه د باره گوپرو هیرو 11 بوده که ای وقت ما درو قنجی شوټ کده رهی استم و پیشنه ویډیو ما که استه منی ازو شمو ره نشان دادم که گوپرو مطلب چی فنکشنا دره، چی خوبیا دره و چی بدیا دره. دیگه اگر تا بال ویډیو ره توخ نکدین خو بورین توخ کن. پیشنه ویډیو استه که د نامی Epic Adventure with GoPro Hero 11 استه. دیگه ما گوپرو هیرو 11 که استه امروز تست کده بودم د کوهای دره آجی. دیگه خو دوستا، اگر واپس بایم سم طرف امروزنه ویډیو، دیگه امروزنه ویډیو دوستای گل استه د باره، دیگه امو تر که ما شمو ره از اول گفتم که گوپرو هیرو 11 که استه یک بسیار خوب اکشن کیمرا یه که او 4K ویډیو شوټ مونه، 30 FPS، 60 FPS، 120 FPS. دیگه اینا که استه که ما شمو ره درو گفته رهی استم، اینا بسیار گرنگ ویډیو استه که بسیار کوالیټیش خوب استه. دیگه دوستا، وقت که کوالیټیش خوب استه خو لازمی گپ ویډیو ها بسیار گرنگ استه. دیگه ویډیو ها گرنگ بزو بری نارمل موبایل آدم ایډیټ نمیتنه. دیگه باید اور که استه باز آدم چیز کار کنه، بری خو باید اگو خوب PC بیگره یا کمپیوتر یا که استه بری خو اگو لپتاپ بیگره. دیگه دوستا، ما امی تر سوچ کده رفتم، بازم گفتم یاره PC اگه بیگرم، PC خوبیش اینیه خرچه کم مایه، لیکن بدیش اینیه که او صرف اور صرف د خانه مومنه، دیگه تو قنجی خو ره گشتنده نمیتنی. بازم لپتاپ اگه بیگری، لپتاپ خو بس باید تو کم گیتر گران بیگری، لپتاپ گران هم استه، یک خو پیسه پاکستان دیو زده دیگه، یک خو پیسه شم قدرش ختم شده، دویم گرانی ورسره. دیگه باز ما گفتم یار امی تر که استه، امی تر یک چیز شده دیگه، دوستا که استه قنجی از مه همکاری کدک، امنا بریم گوپرو گرفته، امنا بریم لپتاپ هم گرفته. دیگه لپتاپ کدام لپتاپ استه، او ره ما شمو ره نشان میدم. دیگه دوستا، باز ما فیصله امی ره کدم که لپتاپ بیگرم. دیگه لپتاپ باز ما گرفتم د کویټه، د نظرم که کارټن پیگ نو ملاو نموشنه. دیگه اگر ملاو موشه خو مره منی کامنت بوگین که د فلانه فلانه جای ملاو موشه تا که ما اگوی دیگر گفته بیتنم. دیگه ما خو از کراچی خواستم، یک دوست که استه رفته بود د کراچی، دیگه او رفت بریم آوردک. دوستا، لپتاپ استه اینی، دیگه لپتاپ استه HP Victus. دیگه از باره ازی شمو ره موگم، یک ریزه سیټاپ شیشتم درم. دیگه اونجی شیشته بس شمو ره اینالی موگم از بابت دی لپتاپ که لپتاپ چی رنگ لپتاپ استه، چی خوبیا دره و ما د چند گرفتم. دیگه بایم لپتاپ آنباکسینگ کنیم دیگه. خو دیگه دوستا، اینی لپتاپ استه دیگه، بایم لپتاپ که استه واز کنیم. اصلا اول خو ای بیخی کلان پکیجینگ دره دیگه، ماشاءالله خوب کلان لپتاپ معلوم موشه دیگه. لپتاپ اگه سیل کنی خو اینا که استه اینی پوره پکیجینگ شی استه دیگه. اینی جای که استه از باره شی کم بیش لیکایی هم استه دیگه. ای ره هم توخ کنی که اینجی لیکه استه HP Victus by HP gaming laptop، دیگه Intel Core i5 13 generation، دیگه 512 GB که استه چیز دره، استوریج دره، دیگه 8 GB که استه رم دره. بازم دیگه که استه ویندوز 11 منی شی که استه چیز استه، انستال استه. دیگه ویندوز 11 تا بال تر یوزر فرندلی نشده، دیگه بری شی امی تر کار جاری استه دیگه. خلاصه اوکی، بد نیه دیگه. Nvidia RTX 3050 گرافیک کارت د نظرم لگیده منی ازی، اگر اگو چیز شی ما از گیرم اشتباه نشنه. دیگه اینی که استه لپتاپ استه دیگه. باین دوستا ای ره ما که استه واز کنیم دیگه. دیگه بری ازی واز کدو ازی چاقو زیاد مرفته، بورم از بال باید بورم یال چاقو بیرم. خو اینیم دیگه چاقو، دیگه قد چاقوی میوه خوری کار میچله دیگه، بس مدای کار بیچله دیگه. دیگه بوز گوسپند خو مو کشتنی نی. خو، چاقوی میوه خوری والا ره بیلیم منی دراز. دیگه لپتاپ کسته واز کنیم دیگه. توزه کیس نانک ما یک کیس داده که فول امو چیزا وریه. تخم مخم که منیش نمایه، امو کارتن فول کیس تخم والا استه دیگه. خو لپتاپ یک دفعه یک ساید میلی، اول سیل منی که د منی ازی که استه دیگه چیز چیز کنجگی زیاد امرا ملاو موشه. دیگه چیز نی، خالی باکس ازی ره که استه فی الحال یک لبه پرتو کنیم دیگه. ایرم یک لبه پرتو کنیم. اینجی کسته، آها، راستی ای چیز ما اینال شما مگم. اینی استه چارجر ازی دوستا. دیگه چارجر ازی هم فول انتر پاور بانک وری معلوم موشه دیگه، کافی هیوی استه. HP وریش لیکه استه، برندینگ شده دیگه. تار شم اچھا خاصا کټه تار دره دیگه. اینی هم که استه د یک ساید ازی میلگه، بس قد ازی مو لپتاپ چارج مونی دیگه. لپتاپ چارجر ازی استه 200 والت که استه چارجر دره دیگه. خوب استه، کم فاست چارجنگ ملاو موشه دیگه ازی. و ای چارجر شی دیگه، چارجر شی چونکه سپیس جای کم دره دیگه، چارجر شی ما فعلا امینجی ده تا میلم دیگه. امو دیگه دوستا گفتم که 8 GB رم دره دیگه. ما قنجگی ازو که استه 8 GB ازی ره اکستند کدم تاکه پرفارمنس ازی که استه بری از ما که استه بسیار خوب شونه و دوران رندرینگ که ما ویڈیو خو ادیت کده رندر نم، دوران ازو بری مسئله نکنه و ایزیلی بسیار د مزه مزه ویڈیو ره ادیت کنه دیگه. ای بودک اکسترا. خو، وقتی لپتاپ واز مونی دیگه دوستا، اول خو امی چیزی تخم را امی ره زی کیس دانک نه دا خشت ورسته دیگه. خو خیر، کمپنی دیگه، والله آدم کمپنی ره چیز گفته می‌تنه. خلاصه ما ایتر امید نمکردم. ایرم ساید بیلی دیگه. منی ازی دوستا وقت که مو ایر واز مونی، مور ملاو موشنه لپتاپ مو دیگه. لپتاپ مو منی پلاستیک، لپتاپ منی پلاستیک است. پلاستیک خو ره که استه واز کده پرتو مونی دیگه. اینی هم دیگه دوستا HP Victus i5 13 generation 3050 دیگه، زبردست. خو دیگه دوستا، آلی شما ره که استه کم از قریب نشان بدم دیگه. اینیم دیگه دوستا، از قریب شما ره درو نشان دده ریستم. اینیم استه لپتاپ از مو دیگه. لپتاپ که استه وقتی که سیل کنی دیگه، افسوس ما لایتینگ ما کم ایشو استه دیگه. اینجی یک چند پورت داده که منی ازو تایپ C پورت استه، اینی که استه وای فای استه، وای فای پورت استه که آدم اگر تار وای فای خو بریش بیزنه دیگه. امو نارمل ماوس پورت استه دیگه. ایله بیزی ره اگر دوستا چک کنیم، هدفون جک ملاو شده. بازم اینجی که استه چیز استه، جای چارجر شیه دیگه. سیم امو بری دیتا ترانسفر کدو که استه یک سلاټ دیگه داده، یعنی که استه SSD سلاټ استه که د منی ازی مطلب ترو SSD هم که استه آدم کو فوتو ویڈیوز خو که استه منی لپتاپ خو که استه انداخته می‌تنه دیگه. اینی اوورآل یک لوکی لپتاپ استه. بازم دوستا پس پشت ازی بس که توخ کنین، یعنی اینجی که استه دو دنه پنکه داده، یک، دو دیگه. دو پنکه ازی وجه داده وقتی که بری ازی کم ذره اوور هیوی کارا شونه دیگه، ای که استه باید هیت اپ نکنه. بجای ازی که ای هیت اپ نکنه، بازم ایر که استه دو دنه پنکه داده تا که پنکایش خوب تیز بیچله و ایر که استه لپتاپ از مو ره که استه کول داون کنه دیگه. خو دوستا، بایم دیگه لپتاپ واز کنیم، داغ کنیم دیگه. اینی استه لپتاپ ویکتس از مو دیگه. لپتاپ وقت که واز مونی، توبه چیش نکنه، والله خوب شه یار، زبردست. خو ایره یک لبه کنی دیگه قد شمو یک گپ بگم که لپتاپ که استه قریبا ما که استه د 6 یا 7 محرم بود، بری مه آمده بود. دیگه بس او اینی تر شده که اینال صحیح شد. دیگه او اینی تر شده دوستا که بس ما که استه چند دیر استعمال کدم. دیگه وقت که ما استعمال کدم، ما درایورز و دیگه ازیر که استه صحیح اپدیت نکده بودم و ازگیر هم وایرس گرفته بود. خلاصه اور که استه د کمک یک دوست که استه everything، هر چیز ازور که استه مو پرفیکتلی اوکی کدی. دیگه آلی لپتاپ که استه زبردست کار میده و پیشنه ویډیوی گوپرو 11 رم که استه ما بری امزی هی ایدیت کدم. دیگه بایم دوستا لپتاپ که استه امی یک نظر بیگرم از چیزی ازی. دیگه اینجی ما چیزا زدم یار، بازار رفتم، اولادا مر بازی داد، چونکه ما فرست تایم لپتاپ یوز دم. دیگه کم بیش ما سرچ هم کدم، لیکن صحیح چیزا پیدا نتنیستم که کور ازی بری ازی چطور میلگه، پلاستیک کور، و د اینجی که استه بری کیبورد ازی چی رنگ کور میلگه. دیگه شمو مر د منی کامنت بگین اگر اگو جای خوب، یعنی بری کیبورد اگو خوب زبردست کور اگو جای میلگه، مر ادرس بیدین، ما امور میره یک کوری کیبورد دیم، چرا که ای اولاد اینجی جگاڑ زده، اینجی توخ کنه ها، اینجی قنجگه پلاستر کده، اینجی هم قنجگه پلاستر کده. دیگه بس اینی ره امتر چسبنده، دیگه اینی ره تا بال نیه ها، اینزی والا دیگه. خلاصه اینی که استه یک ریزه شمو را لپتاپ نشان بدم. دیگه که استه 15.5 اینچ که استه امی دیسپلی سایز شی استه، 144 هرتز که استه ای ریفرش ریت داره که اچھا خاصا زبردست استه. دیگه اینی که استه اینجی لیکاییه که peak PC gaming with a 13 generation core processor and Nvidia graphics. دیگه اینی اینجی هم که استه یک چیزی HP لگیده استه، ویکتس لگیده استه لوگوی شی. دیگه اینی Core i5 Intel و اینی که استه GeForce RTX 3050 گرافیک کارت منی ازی لگیده استه. دیگه اینی بتنی ناخورده آن مونه شیره. خو مو لپتاپ که استه بری آن زدی که آن شونه. دیگه تا که لپتاپ آن موشه، دیگه قنجگه شمو بگم که امو دوستا که بیچارگو بری مه گوپرو گرفته، امونا بری مه لپتاپ هم گرفته. دیگه thank you so much, thank you so much, thank you so much once again. ما بسیار دیرا پیش می‌خواستم که مطلب امی چیزی ازی، انباکسینگ ازیر کنم، لیکن تایم میلاو نموشد راست شی بگم، چونکه مصروفیات زندگی هم قد چیز قتی غدر استه. دیگه امروز فاینلی ما که استه وقت بدر کدم، یعنی دیگه لپتاپ از مو هم که استه آن شدک، پاسورد ازی لگیدک. دیگه برایتنس ازیر صب ما بری فل بیلم تاکه یار تارچ ما که استه، لایت ما که استه چارج ختم شد، دیر بیخی گل کنم دیگه. خو برایتنس ازیر مو بری فل که میلی، اینی دیگه دوستا لپتاپ ما دیگه بچه، اینی دیگه لپتاپ ما و لپتاپ که استه ما بری شی یک چند اپ که استه دانلود کدم. باین دوستا بری ازی یک وایس ازیر که استه شمور نشان بدم که یعنی اسپیکرای ازی که استه اینی اینجا استه دوستا. اسپیکر شما دیده می‌تنین. این ماوس پد ازی نه، ماوس پد ازی ماشاءالله بیخی کلان استه. دیگه قد ماوس پد ازی ما کمی تر بریم مسئله موشنه دیگه. بس ازی که مطلب یک چیز شونه، بس ما که استه یک دانه ماوس هم گرفتیم دیگه، ماوس هم دیگه ماوس گرفتیم دوستا. دیگه مسخره نیه ماوس، فهمیدی؟ صب شمار نشان بدم که مو ماوس که استه چی رنگ ماوس گرفته دیگه دوستا. ماوس هم شما می‌تنین Omen، HP Omen که استه ماوس استه دیگه، از طرف HP کمپنی دیگه، سیریز ازی Omen استه دیگه. اینمی ماوسا دوستا 18,000 تا 22,000 روپیه قیمتای شی استه دیگه. کس که شوقی استه او خبره، کس که نیه او خبر نیه دیگه. ما آلی شمور خبر نم که ای د 18 تا 22,000، لیکن مو ایر که استه قنجگه گنډوال خو عرفان که ما چند دیروز که استه بری کمیونیتی خو چینل شی رم شیر کدم دیگه. شما اورم سبسکرایب حتما کنین، اور که استه شما سپورت کنین دیگه. او بیچاره قنجگه مه که رفتک بازار رفتی دیگه ای ماوس گرفتی. دیگه باین شما ای ماوس نشان بدم. دیگه ای ماوس بسیار مزه‌دار ماوس و یک گیمینگ ماوس است. دیگه ایر که واز مونی، دیگه اینی تر کسته یک یوزر مینول مایه، ایم فی الحال د کار نی. دیگه کجا موری او میر خور؟ دیگه اینی تا خوب کیسینگ داره. بازم ماوس که بدر مونی دوستا، صبر کو ما کور ازی ره اینجا یک لبه بیلم. دیگه اینی HP Omen ماوس استه. دیگه اینی لوگو ازی، لوگو ازی فول اینتر بټرفلای وریه. یال صبر کو ما ایره چیز مونم. برای ازی خو صبر، یک ماوس پید هم استه. دیگه نارمل ماوس پید 150، 200 روپیه ملاو موشه. دیگه مو ای ماوس که استه گرفتی قنجگی آقا عرفان د 4000 مو گفتک، بازم 3800 روپیه مرته دیگه ماوس را. دیگه ایره بیلیم. دیگه ماوس که استه، صبر کن که ما آن کنم. یک خبر کټه مسئله ازی چیه؟ تار ازی بسیار کلانه اینجی تو. خیر، قد جگاڑ آخر گو رقم کار میچلانی. دیگه وقتی که ماوس اینتر که ما کنکت مونم ماوس، بازم ماوس اینی اینجی که استه اینه انت خوبصورت کلر میدیه. دیگه ای کلرای ازی که استه چینج موشنه، سرخ می‌تنین، گلابی می‌تنین، هر رنگ کلر که فیوریت شما استه، همو تر که استه ایره شما مطلب چیز می‌تنین. دیگه اینی ماوس، دیگه ای ماوس اچھا خاصه پرفارمنس داره. بس قد ای ماوس که استه دوستا استعمال کدوی لپتاپ که استه ایزی استه. دیگه یک دفعه شما ره که استه امی اسپیکرای امزی رم که استه نشان میدم شما ره که یک دست مه بنده، یک دست مه چیزایه، بس مجبورم که امزو چیز والا کنم دیگه، وایس والا. آها، ندیم سرور نو ها. دیگه ایډ آمد، نوش جان شی. زیاد نمیلم چرکی بس چیز موشه، کاپی رایت کلیم مایه. دیگه 100%. دیگه آډیو کوالیټی ازی بسیار خوب استه. دیگه اسپیکر هم، اسپیکرای شی اچھا خاصه چیزه. دیگه بری ازی که استه ما می‌تونم گیمینگ هم کنم، لیکن گیمینگ ما تا بال نکدم. یک دفعه CS:GO بازی کدم، بس از بعد دیگه نکدم، دیلیت کدم واپس. دیگه برای گیمینگ هم بسیار زیاد خوب استه ای لپتاپ، برای ویډیو ایډیټینگ خو بسیار نامی لپتاپ استه. دیگه 4K 60 FPS ویډیو که قریبا 12 منٹ، 13 منٹ بودک، ما د هاف منٹ که استه ای رندر کدک بری ما و د مزه مزه رندر کدک. پس ای که استه گرافیک کارت شی هم که استه قنجگی شی قاطی یوز موشد دوران رندرینگ. دیگه ای خوبی شی اینی که مطلب بری لپتاپ که استه زور نمایه. دیگه اینی دیگه دوستا، اینی لپتاپ از ما بودک. دیگه امید مونم که امروزنه ویډیو بسیار زیاد خوش شمو آمده باشه. دیگه اگر ویډیو خوش شمو آمده، ویډیو که استه شمو لایک کن، چینل سبسکرایب کن و ای ویډیو شیر کن و کامنت حتما کنین که شمو ره ای لپتاپ از ما چطور لگیدک. دیگه لپتاپ که استه مو گرفتی د 7 محرم یا 6 محرم بودک. دیگه ایر مو خریدی د 236,000 روپیه. دیگه قیمت شی هم شمو ره گفتم دیگه. دیگه خیال خو خیال صحت خو کلو بیلین دوستا. دیگه تا دیگه ویډیو را خداحافظ شما.